گر مسلمان ہے ایک اللہ تیرا دوسرا نہ بنا ہوں گے ہم سب فنا. آخرتس من اگر حساب کتاب عذاب کتاب سہ آس روحس جسمس آس نیاکھ طبقہ اس اندر شک شبہات اندر مبتلا آخرتس متعلق یہ مختلف نظر مختلف افکار تو قرآن سنت نش ثابت شدہ عقید نش دور امچ کر اللہ تعالیٰ آیات بینات اندر ذکر وضاحت تم کس عقید آخرتس متعلق تمام اور آخرس میں فرمو رب العالمین تم متعلق کلا سیعلمون تھی اس عقید آخرتس متعلق تمام کہ آخرت ہی سہت مر انسان پہ زیبی بیس دوبارہ زن تو پہ آس حساب کتاب یہ ات آخرتس متعلق ممکن اڑین اس شک تو شبہ تو اڑ امہ عقید امہ تصور کہ آخرتس اندر عذاب و ثواب روحس یوت جسمس آس نا تم سارے غلط عقید تھن والن فرمو ربن کلا ہرگز یوتھ آخرتس متعلق یہ تصور تو عقید تھوا یہ درست سیعلمون ان قریب تہ فکری یت آخرتس متعلق اللہ تعالیٰ تہ وضاحت کر اس آخرت عقید تہ مضبوط کرنے خاطر مبوس آئی کر آخری پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہ تھی آخرتس سنکار سیعلمون ان قریب تہ فکری کہ سو آخرت زندگی یقین اخ زندگی اس ان واجن زندگی ثم کلا سیعلمون دوبارہ کران رب العالمین یہندس ات باطل عقیدس تردید تو صحیح عقید ترجمانی کہ ان قریب تری ان فکری یت آخرتس متعلق انکار شک و شبہ تردد ضرور بہ ضرور سہ آخرت یہ دنیاوی زندگی پہ پہ بکوپ سپدن وو امہ پہ کر رب العالمین پنہ قدرت کامن کی نشانی بیان یمک مدع تو مقصد اس کہ لوکن یہ آخرتس متعلق عقید کہ یہ کتہ ممکن اس مرو پہ کر اللہ تعالیٰ دوبارہ زندہ پہ گئی اللہ تعالیٰ حساب کتاب یہ کتہ ممکن یہ اتنی من زند واجن کتھ اللہ تعالیٰ ہم دت اتن تم سہ اخ اہم اشار یم سن یہ کت واضح گھس کہ نہ تمس کالک کائناتس تمس مالک ارض سماواتس تمس معبود برحقس یقین طاقت سہ تھی مار اور مرن پہ کر حساب کتاب خاطر زندہ تہ رب کائنات تم سند طاقتور آن تم سند قدرت کامن اخ نشانی چو یہ الم نج الارض بہادا رب فرما کیا مے توگ نا تہند خاطر زمین فرش بنا یمس رب العالمین تہند پکنے خاطر زندگی بسر کرنے خاطر زمین توگ بنا تمس ربس یہ طاقت سہ کر تھی دوبارہ مرن پہ زندہ پہ ہیو حساب کتاب برابر تھی پہ یمو لوکو اعتراض کور سورت الغاشیہس اندر یتنس کائنات ربن جنت تو جہنم تذکر کر جہنمس اندر کم عذاب آسن تم واضح کر جنتس اندر کم نعمت آسن کم انعام اکرام آسن جنت کے ہند خاطر تم تذکر کر یل یمو اعتراض کرن والو جنت چن نعمن متعلق صراحت بوز فیہا سرر مرفوعہ تت جنتس اندر آسن بلند بالا تخت تہ مز آسن نہر تس مز آس فلان نعمت فستان نعمت یمو کور تمہ وز تعتراض دوپ اگر ون مانو آخرت
جنت تہ جہنم پتہ اگر مانو تہ جنت جنتس مز بلند بالا تخت یمن جنت ہند خاطر مگر یہ کت پہ ممکن جنت کی کھسن تم بلند بالا تختن پہ کورک اعتراض کائنات ربن دس تک دعوت فکر دوپک افلا ينظرون الى الابل کیف خلقت اے جنت کن یمن تختن اعتراض کرن والو تھی دپان یم تھزرس تو جنت کت پہ کھسن یمن پہ افلا ينظرون الى الابل کیف خلقت تھی اونٹس کن کران نظر یہ کت پہ پود کورمت رب ات مز کیا ات مز اعتراض جواب یہ اونٹ تہ بذات خود جسمانی اعتبار انسان سند خود تھوڑ تو بلند انسان کت پہ امس پہ سوار گھان امس اونٹس اللہ تعالیٰ یہ خصوصیت تمس یہ امس سوار آن یہ بن وسان پتھر بہمان پہ سوارس پنس پکس یا کمرس پہ کھالان تو بیس گھن واپس ربن دم اشار یمن جنت کن تختن متعلق تھی اعتراض تم تھزرس جنتی کت پہ کھسن یمس ربس یہ اونٹ توگ بہن تہند خاطر پہ تمس تھی کھالن تو پہ گو واپس اونٹ کھڑا تمس ربس تگن تم تخت تہ بن والی جنت کر سوار تو پہ کھالن بی واپس یتھے پہ اس یتنس تھی جواب یل یمو قیامت متعلق اعتراض کور کائنات ربن دن جواب تھی کیا میس قدرت متعلق یہ اشکال تھان یہ کت ممکن اس گھو مرن پہ بی زندہ یہ کمس طاقت سر محشر برپا یہ کمس طاقت سر دوبارہ انسان زندگی عطا یہ کمس طاقت سر جنت تو جہنم فیصلہ رب فرماوان الم نجعل الارض مهادا کیا مے بنو نا تہند خاطر یہ زمین فرش یمس رب العالمینس یتو تہذ زندگی ہند لمحات تہہ باپت آسان بنان خاطر بنو یہ زمین تہند خاطر فرش ات مز تھون تہند خاطر پریت کن قسم سہولیت تمس ربس یہ تہ طاقت سہ چھن تہ مر مرن پہ کر بی زند پہ ہیو حساب کتاب پنس دربارس اندر تمسی ربس طاقت سہ کرو تہ زند اتنس ہدایت کن اسباب متعلق اخ اہم سبب کران بیان ربی کائنات تکیاز امہ بروٹ اس آخرت تذکر امہ بروٹ اس تمہ بجہ خبر ہند تذکر یتھ متعلق یمن اختلاف اس رب العالمین دیت یمن سہ آخرت عقید مضبوط کرن خاطر یمن چیزن ہند مثال یمن چیزن ہز دعوت یم سن یہ کت واضح گھان کہ اگر اللہ تعالیٰ نسبت کنس معرفت حاصل کریں اگر پن محبود برحق آنس سمجھ یہ حقیقت محبود برحق سن معرفت سمجھنے خاطر اللہ تعالیٰ ہدایت واریہ اسباب مسفر کر یلی انسان تم اسبابن پہ غور کر یلی انسان تم اسباب استعمال کر یلی انسان تم اسبابن کام ہے تیل یہ تمس پانے سمجھ یعنی کائنات خالق تو مالک تو محبوب برحق صرف حضرت اللہ تم اسبابن اندر اخ گوک سبب اس انسانس اللہ تعالیٰ سن یہ معرفت اس انسانس یہ ہدایت اس انسانس یہ حقیقت فکری تاریخ سو گئی انسان سز فطرت پریت کنس مخلوق سز فطرت یت پہ سہ پود کورمت ربن خاص کر انسان سز فطرت فطرت انسانس گوڈنک سبب اس انسانس ہدایت کن رہبری تو رہنمائی کر قرآن مجید اندر رب کران بیان سورہ طہ اندر ربنا الذي اعطى كل شيء خلقه ثم هدى میون معبود برحق کس یم پریت کانہ چیز پید کور اور پریت کن چیزس کورن ہدایت
یہ کیا مطلب گو علماء کرام چھ امکس تفسیر اندر کران بیان یہ ہدایت چھ سو ہدایت اس انسان فطرت میں موجود چھ آسان مثلا یہ بچ چھ زیوان یہ دنیا اندر یوان چھ امس چھ گنش کم دنیا اندر کھین چین خاطر آسان سہ گو ماجہ دود چون یہ کور پود کائنات ربن مگر یہ دود چون کم ہچنو یہ امس سات امس کر کم کر امس تربیت امس کم کر امچ رہنمائی یہ گو یہ ہدایت اس پریت کنس انسانس فطرت اندر چھ تھومت رب کائنات ربنا الذی آتا کل شیء خلقہ ثم ہدا گاڑ یعنی دنیا اندر یوان امس گاڑ کس چھ ہچنوان سمندر تو دریاو مز پکن یہ سی ہدایت یت امس فطرت رہنمائی کر وی انسانس اللہ تعالیٰ سن معلفت حاصل کریں ہدایت حاصل کر تمہ خاطر تہ بڑ امس بنیادی سبب سہ گئی ام سن فطرت یت پہ یہ پود کورمت حضرت رب العالمین یت متعلق بیان کور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک ما من مولود الا یولد علی الفطرہ کان زن وول چھ زمان الا سو چھ زمان فطرت اس پہ یعنی یہ کہ کان دنیا اندر بچ چھ یوان ماجہ چھ تھن پیوان سو پرت کان زن وول بچ چھ آسان فطرت اس پہ یعنی فطرت نش چھ مراد فطرت اسلام پتہ کیا چھ امس ڈیویشنک سبب بنان امس کس چیز پنہ اصل نش ڈالان امس کس چیز امہ صحیح فطرت نش ڈالت ثنان وضاحت کر نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو فأبواه يهودانه او ينصرانه او يمجسانه پتہ چھ امس مول موج امس یاد بنان یہود نت بنان نصران تو نت بنان مجوس نت چیز یعنی مسلمان یہ صحیح فطرت پہ اور اس امس امہ فطرت نش امہ اصل نش امہ ہدایت نش ڈالن گن سبب سہ امس مول تو موج سہ مول تو موج یاد بن امس یہود نت بن نصران نت بن مجوس محدثین کرام کران سوال دپان اگر حدیث مبارکس اندر ترین چیزن ہند تذکرہ آو یاد بنانس یہود نت نصران نت مجوس یہ کون آو ون نت بنانس مسلمان کیاز مول موج مسلمان بچہ تہ ون مسلمان حدیثن کیاز ون ترے چیز یہود نصران تو مجوسی حدیثن کون ون نت بن امس مول موج مسلمان پتہ دن پانے جواب نمایاں کران دپان حدیثن ون امہ موجوب امس بن مسلمان تکیاز یہ زیادہ پہ آسان مسلمان امس ات اسلام کن رحبری کرنے ضرورت یہ فطرت پہ اللہ تعالیٰ پود کورمت امس ہدایت سبب فطرت اندر تھومت حضرت رب العالمین یہ گو گی سبب ہدایت یم سک اللہ تعالیٰ انسان ہدایت کران دم سبب یمک تذکر کائنات ربن یت آئے کریمس اندر کور الم نج الارض بہادا یہ دم سبب انسانس ہدایت سہ گو زمین و آسمان پیدائش اگر نس شخصس معبود برحق اتھ آو اگر نس شخصس پن معبود برحق سمجھ آو تمس یم زمین آسمان کس ذریعہ دعوت فکر دان کائنات رو تل سا یت زمینس کن کر نظر تل سا یت آسمانس کن کر نظر تل سا یت زون تو آفتابس کن کر نظر تل سا یم سمندر وچک یم پہاڑ وچک یم ساری مخلوقات وچک یم اندر چی چانہ خاطر نشانی تھوم حضرت رب العالمین قرآن مجید اندر والہ جائن رب کران بیان کن جائے ون ان فی اختلاف اللیل و النہار یت دہس تو رات کس اختلافس اندر یعنی دہس پت رات رات پت دہ یون زمین و آسمان پیدائش ات زمین و آسمانس اندر زون آفتاب تارک سمندر پہاڑ کل کٹ لآیات لقوم یعقلون یم ساری نشانی عقل والے ہند خاطر یمس اللہ تعالیٰ عقل سلیم
علم آسہ دیتمت پتہ آسہ تمس پنن معبود برحق سمجھن اگر سہ یمن نشانین کن غور فکر گی تمس یہ سمجھ نہ یہند خالق تو رب کائنات میون خالق تو معبود برحق تو حضرت اللہ جل شان یہ گو دوم سبب ہدایت یہ کائنات اللہ تعالی سان ہدایت خاطر اک رہبری تو رہنمائی تھی تریم سبب انسانس ہدایت سہ گو انسانس پن وجود پن نفس پن پان اگر انسان پنس پانس غور فکر کر ام سندس جسمس اندر کچھ نعمت ام سند خاطر تم ربن گڑے ام سند یہ بناوٹ لقد خلقنا الانسان فی احسن تقویز رب فرمائے انسان چھ بہترین شکل صورت اندر تھو یکنس یس عضو امس شوبہ سمس تی تھومت رب کائنات اور بسا اوقات یل اس وچان پنس معاشرس اندر اگر کنس انسانس اچھ ہندس وضع ادا اندر اللہ تعالی کم فرق آسان تھو سہ انسان کتھ معاشرس اندر لب گوڑ تمس پنس پانس باسان نہ یہ ساری انسان تس شکل صورت چھ مے ربن تھو یہ انسانس پانس خاطر دعوت فکر رب کران بیان وفل ارض لآیات وفی الارض آیات للموقنین وفی انفسکم افلا تبصرون یقین کرن والن خاطر چھ یت زمینس اندر تہ نشانی ون اگر تہ یم زمین آسمان چھ نشانی یمن اتی وفی انفسکم رب چھ فرمان تہندس زوس منز چھ کیہ نشانی تھین تہندس وجودس اندر چھ کیہ نشانی تھین یمن اچھن کریو غور فکر یمن اچھن کم چھ وچھو طاقت دیتمت یمن کنن کریو غور فکر یمن کنن کم چھ قوت سماعت تھومت ات زیو کریو غور فکر ات زیو کم چھ بولنک طاقت دیتمت ات جسمس کریو غور فکر ات جسمس کم چھ یہ صلاحیت دیتمت یہ چھ ہیکان پکت تہ یہ چھ ہیکان کھیت تہ یہ چھ ہیکان شنگت تہ یہ چھ ہیکان روزمرہ زندگی گزارت وفی انفسکم افلا تبصرون رب فرمان تہندس پانس منز چھ نشانی کاش پہ وچھن وول بنی یہ گو تریم سبب ہدایت یل نو سوت انسانس فکر تر تیل چھ کائنات رب انسانوی منز کینسن انسان کران منتخب یم یمن انسان ات اللہ تعالی سندس ہدایت کن رہنمائی کر تم گئی حضرات انبیاء کرام علیہم الصلاۃ والسلام رب فرمان کان الناس امتا واحدہ لوک ویس بڑا اکوئی جماعت یہ اس اکوئی طبقہ یم ویس الگ الگ ٹولن مز الگ الگ فرقن اندر الگ الگ جماعت مز بلکہ یہ اس اکوئی طبقہ اکوئی امت مگر یود یم لوک حق نش دوران گئی اور یود یم لوک حق نش دوران گئی اخ دوئے پان بے آئیم دوران گئی یود یم امہ حق نش محروم آئی کرنے یا محروم سپد یود یمو امہ حق نش پن پان پتھ روٹ تیوت گئی یم اختلاف و انتشار اس اندر مبتلا پتہ یل یمن اختلاف انتشار گو یل یم ہدایت نش محروم گئی یل یم امہ صداقت نش پتھ روئی رب فرمان تپت تہ ترائی دمہ یلے کیہ فبعث اللہ النبیین مبشرین و منذرین وانزل معهم الكتاب بالحق ليحكم بين الناس فيما اختلفوا فيه رب فرما يلي يم انتشار گو يلي يم ام هدايت مش معلوم گئی پات ات هدايت اس کو دوبارہ بلاون خاطر کر میں مبعوث انبیاء کرام علیہم الصلوۃ والسلام یم انبیاء کرام یم لوکن ان خاطر کھوچناون ول دی بنی یم انبیاء کرام یمن دوکن ہند خاطر خوش خبری دل وقت بنی یمو وقت کس پیغمبر اس ایمان اون تم سس تصدیق کر تم سس تعلیم اون تین خاطر بنی انبیاء کرام بشارت دل وقت خوش خبری دل وقت یمو وقت کس پیغمبر اس انکار کر تم سس تصدیق کر تم سس تعلیم اون یک دل تین خاطر بنی انبیاء کرام بیم کرن وقت خود نہ اون رب فرمان مگر یمن سوک اس احکام مگر و انزل معهم الكتاب
بیکر یمو مز کیسن پٹ اللہ تعالی ہن کتاب نز کام کیا اسمس پیغمبر ساسن کہ لوک ش حق نش دنیا و یمو حقس نزدیک یمن کریو اف ہدایت اس کو رہبری تو رہنمائی سوت اس امی ہدایت چ رہنمائی خاطر کائنات روب یمن کوش کوش کتاب دی قرار عطا یہ وقت پیغمبر اس علیہ الصلوۃ والسلام آسان لوکن ہند خاطر ہدایت سبب تک اس آسمان کی طرف نظر شدہ کتاب تہ آسان لوکن ہند خاطر ہدایت سبب ہدایت ذریعہ مگر قرآن اندر لوگ کران سرابت یمن انبیاء کرام ہند یون یہ ووت اختتامس آسمان کی طرف ہدایت چن کتابن ہند یون یہ گو اختتام یعنی کائنات کے رب آخری پیغمبر کر منتخب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کہ یہ نے یہ سوچ انبیاء کرام نے یہ یونک تسلسل بان گو وہ یہ کہ نو پیغمبر نو شریعت ہے خاتم النبی چ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تاکہ یہ کتاب کائنات کے رب یمن پٹھ نازل کر سو کتاب تہ بنے یمن ہند خاطر آخری ہدایت کتاب ون انسان ہند ہدایت باپت صرف اخ پیغمبر تم سن اطاعت تہ اتباع فرما برداری بی اخ ہدایت کتاب یم پت پت پکن لازم چھ پیغمبر گئی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور آخری ہدایت کتاب گئی اس یمن پہ نازل کر رب کائنات سو چھ قرآن مجید یہ ہدایت سبب اور یہ ہدایت کن اسباب اندر چھ ایک سبب تذکر کران رب یت ای آخرت اس انکار کرن والا تو چھو دپا یہ کمس چھ طاقت آخرت دوہ بجا ان تو چھو دپا یہ کمس چھ طاقت اس مرد پت بے زندہ کرن تو چھو دپا یہ کت چھ ممکن اس گسو مرد پت زندہ پتی اس حساب کتاب ہن رب چھ تم کے ساس اعتراض دما جواب الم نجعل الارض بهادا کیا مے بنوم نا یہ زمین تو دی خاطر فرش یہ می سورا بس کی زمین تو دی خاطر فرش بناو تے می سورا بس تاگل تای یہ کی چھ کرے تو دوبارہ مرن پد زند پد ہائے بو تو اس قیامت یت قیامت اس متعلق تو وقت پیغمبر اس کو دعوت دیوا الم نجعل الارض بهادا کیا مے بنوم نا یہ زمین تو دی خاطر مہاد مہاد کیا گو مہاد گو کا چیز بچھاو اور سو تمی اعتبار بچھاو یت مز ات مز بسر کرن والے ہند خاطر سوری سامان میسر آس مہاد چھ ونان کا چیز بچھاو بچھاوت ات اندر سو پرت کانہہ سہولیت تھاون پرت کانہہ سو چیز تھاون یس ات بچھاو تس چیزس پیٹھ بسر کرن والن ضرورت پی اللہ تعالیٰ نے فرمایا زمین اس متعلق مے بنو زمین مہا یعنی یہ بچھو مے تو یہ بات یہ بچھو بھی یوت نہ ربن بلکہ ات زمین اس اندر یمن بسن اس تیز زندگی بسر کرنے خاطر تو پرت کر چیز ات زمین اس پیٹھ میسر کو دکھائی نہ اس پر رب فرمان بے اس جائے هو الذي جعل لكم ما في الارض جميعا رب گو سو یم تہند خاطر زمین اس پیٹھ پرت کانہہ چیز تھو مسخر کر پرت کانہہ چیز چھ زمین اس اندر سو چھ انسان سنی فائدہ خاطر چاہے سو فائدہ تمس بل واسطہ روزی یا بلا واسطہ آسہ پرت کانہہ چیز چھ کائنات رب زمین اس پیٹھ انسان سنی فائدہ خاطر بنوومت ہا پت انسان تان یہ ہے کن وز کن فائدہ مند چیز غلط استعمال تک یہ انسان تان نت پریت کھان چیز اس اللہ تعالیٰ زمین پہ بنو انسان سند فائدہ خاطر بنو کھان چیز انسان سند نقصان خاطر الا اگر انسان پانے تک پنہ خاطر نقصان دہ بنا مثلا اکن یہ گلاس یہ کم خاطر استعمال کر تریش چل خاطر حل حل چیزوں خاطر گلاس اپوئی مگر کان شخص کر امی غلط استعمال سہ کر یہ غلط
تو ممنوع چیز چند خاطر تی استعمال بنامون چوی اصل فاید خاطر مگر بعد چو استعمال اسکر کوئی کرو اس کروائی خور خاطر استعمال کہ اس کروائی شر خاطر استعمال یہ پر پرسنا آو نبی اکرم صلی اللہ علیہ وسلم صحابہ پر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بسیار چھ اہل کتابن ہی جب علاقوں میں مکان سفر سے آسان پچ اس کنی ویز پیوان تام کرن تہندن علاقن اندر افانا اقول فی آلیتہم کیا اس آسو پانم غذا تہندن بانن مز کھوان نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمود نا کیا ویزر نی کھوان الا اگر بہ تہی تمو بانو ورائی کہین آسن تیلی ازو تم بان چلان پت ازو تم استعمال کران محدثین کرام کران وضاحت یہ کیا جوان دی من اہل کتاب ہند بان مز ازو نہ کھوا ہاں اگر من کان بان آسو تہ تمو ورائی تیلی ازو تم چلان اد ازو کھوا تا تو اسا وجہ تم اس تخمر حرام چیز کران دایا اوے او صحابہ من نہ تم بکری استعمال ہاں مانے تو ضرورت پیو تیلی ازو تم گڑ چلان اد ازو استعمال کر بعد چ اپوی صحابہ نامانو تو کدی استعمال مگر حلال چیز خاطر یوہی بان اس اہل کتاب کران کان خاطر استعمال حرام چیز خاطر پرت کا چیز شو ربن فائدہ خاطر بنو مگر پچھو انسان اس تان یہ کان خاطر کان چیز استعمال مہاد چھ ونان تچ بچھاونس تچ فرشس یت فرشس پٹ فرش بچھاون ول پرت کان سامان زندگی آس میسر تھو زمین اس تی آوان الم نجعل الارض مہادا کیا یہ زمین بنونے میں فرش کنی کرد مہاد چھو مہد مزدراؤن یہ لوگ مائنے گو سو چیز یوس اخ انسانس فرش سہولیت میسر کری بے یت اندر انسانس رزقی اسباب مناسب میسر آس اور یعنی انسان زمین اس پر روزان چھو ات زمین اس پر زندگی تمہا چھو بسر کران یہ زمین چھو امسی دی خاطر پرت کنی اعتبار اللہ تعالیٰ ہم فائدہ مند بنو مہاد چھو مہد مند درابک مہد چھو مانا ماجی ہی چھو پانی دی عربی پوٹ یعنی بچ چھو زیوان تم سن گوینو فرش جا چھو آسا ماجی ہی سکوچ مگر ات مہاد اس چھو ات تقاضی یہ گیس نہ امس فرشی ہوت میں یسر تھاؤن بلکہ یہ گیس امس سامانی زندگی تی بہنی یا تھاؤن بچ سن سامانی زندگی ہوں بہنی پڑا ہوا انسان رزق تربیت گو ماجی بول شریعتن تشک امس بچ سن خاطر مہد تشک امس سن خاطر بچھونا مگر مہد چھونا تا چیز اس وند یس فرشو مہیا تھاونا سن سامانی زندگی تی میں یسر تھاؤن امیک مطلب گو سب مول پنس ماجہ ہندس منصبس پہ کامیاب اس پنس بچس رچھی یوت نا بلکہ تم سن صحیح تربیت تہ کر تمس صحیح سامان زندگی تہ میسر تھو تمس رچھی یوت نا بلکہ تمس ہچنائے زندگی کت پہ گزار اس مول سند پنس بچس سامان زندگی میسر تھو تربیت پہلو میسر تھو تمس ہچنائے کیا گو صحیح تو کیا گو غلط تیلی چھن سا ات لفظ ست وفا کر زمین اس کن مہد ربن الم نجعل الارض مہادا کیا اس بنو میں یہ زمین پرش بچھونا کم اعتبار اخشو تو اف پر زندگی گزارا اخشو تو پکان یہ بنو تہند خاطر آرام دہ رب کائنات مگر ات ست ست تھوب تم ات زمین اس پر ربن تہذی زندگی گزارنے خاطر پریت کان چیز میسر یت متعلق ربن فرمو والارض فرشناها فنعم الماهدون یہ زمین کس پر تھو اس فرش بچھو بس کیا چھ رب العالمین بہترین فرش بچھاون گو یعنی اخ زمین اس مز تہذی زندگی گزارنے خاطر تہی پریت کان چیز تو سہولیت میسر تھو گو ام پچھ رب فرمو والجبال اوتادا اشرب العالمين پانی قدرت چھ نشانی دیما کہ من لوکا دیو اخرت اس انکار والجبال اوتادا بے بنائے اسیر
یم پہاڑ یم بنے اس میر اوتاب چھ وتد مز درام یہ وتد جمع وتد ون تت میکر یا تت کلس اس کن چیزس اندر آس بند مگر یوت سہ تھود آس تم نبر آس تیوت تم کھت زیادہ آس تر من سہ گو اوتاد وتد جمع وتد ون تت میکر تت کلس یا تت چیزس اس کن چیزس آس بند تھوت مگر یہ پن وجود آس ام سد یوت یوت چیز ظاہر آس تم کھت زیادہ چیز آس گو مثلا رومن فرمو یم پہاڑ بنائے میک ات آو ون اوتار وتد جمع امہ لفظ ترے تران فکری یم پہاڑ یتہ زمین پہ ظاہر تم کھت زیادہ زمینس اندر بچھے مترب الم نجعل الارض مهادا والجبال اوتادا امہ پہ رو فرمان وخلقناکم ازواجا مے بنائمو تو جوڑ جوڑ ات مز کت پہ سانہ خاطر دعوت فکر ات آیہ کریمس اندر انسانس کن اللہ تعالیٰ دان توجہ اے انسان مے بنائمو تو جوڑ کیا اس مقصد ربس انسان جوڑ بنانس کیاز بنو کائنات ربن یہ انسان مرد تو خاتون ات مز کیا اس خدمت سو تذکر کرنے بروٹ رب العالمین پرت کن مخلوقس متعلق اس قائد دیوان رب فرمان ومن كل شيء خلقنا زوجين لعلكم تذكرون یم تہ مے روئے زمینس پہ چیز بنائے یم تہ مے مخلوقات پیدا کر تم بنائے مے جوڑ جوڑ کمی خاطر لعلكم تذكرون تاکہ تو کریم نصیبت کرس یس تہ زمینس اندر یس تہ یت کائناتس اندر رب العالمین مخلوق بنو تمس مخلوق آو جوڑ تھونا نت مجھ مقابل چیز تھو یہ جوڑ یا مجھ مقابل چیز کم موجود تھو ربن رب فرما لعلکم تذکرون تاکہ تھی کرو نصیحت حاصل ون کس مخلوق بنو ربن تو تحت کیا آو جوڑ تھو اللہ تعالیٰ بنو زمین امیک مجھ مقابل جوڑ کیا آو بنا آسمان رب العالمین بنو زمون ات کیا مجھ مقابل آفتاب رب العالمین بنو گاش ات کیا مجھ مقابل انی گرد رب العالمین بنو دوہ ات کیا مجھ مقابل رات رب العالمین بنو انسان مرد امس کیا مجھ مقابل خاتون رب فرمان ومن کل شیء خلقنا زوجین لعلکم تذکرون مے امن یمن مخلوقات مز پریت کانہہ مخلوق جوڑ جوڑ بنوت کمہ خاطر لعلکم تذکرون تاکہ تھی کرو نصیحت حاصل یہ نصیحت کت پہ اس حاصل کر سورۃ یاسینس اندر رب کران بیان لشمس ینبغی لها ان تدرک القمر ولا اللیل سابق النہار وکل فی فلک یسبحون اسلامی معاشرہ خاطر یہ اہم اصول ہم سن سمجھ ان شاء اللہ رب فرمان ومن کل شیء خلقنا زوجین اشو پرت کا چیز جوڑ جوڑ بنو تاکہ تو لبیو نصیحت یہ نصیحت کت پٹ لبیو رب فرمان لشمس یم بگی لہا ان تدرک القمر چھن آفتابس اجازت نچس ممکن اور نچ تمس شایان شانت نچ تمس اختیار ان تدرک القمر کہ آفتاب کیا کہلے ہاں سبقت یا یہ کیا واتحا زورتا ولا اللیل سابق النہار نچو روز اجازت سو کیا کہلے ہاں سبقت دوہس نچو دوہس اجازت سو کیا کہلے ہاں سبقت روز بلکہ یہ پرت کا مخلوق شو کل من فی فلکی یسبہون پرت کا مخلوق شو پانیس دائرس اندر پانیس گردش انجام دیوان آفتابس تو رب العالمین پن مدار تھومت پن محور تھومت پن گردش کرنک اخ دائرہ کار تھومت زون تو کائنات ربن یم چیز متعین کرمت اگر زون پن مدار مز دین اچ آفتاب کس مدارس مز تم کیا گھس کائنات نظام روزا باقی نہ اگر آفتاب پن مدار مز دین اچ زون ہندس مدارس مز کائنات نظام روزا ٹھیک نہ آج کپر آفتاب کھسان
مشرق کن لوسان کپر چھ مغرب کن یم دہ مغرب کن کھس سہ کیا آس قیامت سی آس ام قائمت اختتا دہس چھ اجازت سہ کر سبقت رات رات چھ اجازت یا ممکن سہ کر سبقت دہس یم دہ دہ تو رات چھ نظام بدل سہ کیا آس سہ آس قیامت سہ آس ام قائمت اختتا یہ سمجھان ثے تہ مے رب پریت کن مخلوقات منز تہ نصیحت یت پہ زون تہ آفتاب مخلوق یہ دونونی مخلوقن رب العالمین پن دائرہ کار محدود تھومت اگر یم اکسن دائرہ مز نیل بیس کس دائرہ مز اچن سہ آس یم کائنات فساد اور یت کائنات اندر رب العالمین اخ مخلوق تھومت سہ گو انسان انسانس زو قسم اخ گو مرد تہ بیا گئی خاتون اور یمن مردن تہ یمن خواتین تہ کائنات ربن زندگی ہند دائرہ محدود ایک سات مرد پہ دائرہ مز نیرن اچن خواتین ہندس دائرس اندر خواتین پنہ دائرہ مز نیرن تہ اچن مردن ہندس دائرس اندر سہ آس امہ انسانی معاشرک اقتدا سی آس امہ انسانی معاشرک بلا تمی سات گس انسانی معاشرس اندر بے حیائی تہ بے شرمی آنا ربن چھ زون تہ بنومت مخلوق آفتاب تہ بنومت مخلوق مگر دشمنی مخلوقن ربن دائرہ تھومت پن پن یم سات یہ مخلوق پن دائرہ تراون کائنات نظام بگڑ انسان انسانی معاشرس اندر ذمہ دار مگر یہ انسان دوئی قسم یا مرد نت خاتون دونونی کائنات ربن نظام دتمت زندگی گزارن پن حدودن اندر یم سات مرد پن حدود تر ات خواتین ہندن حدودن اندر خاتون پن حدود ترائت ات مردن ہند حدود اندر یہ قرآن مجید دعوت تو اصول تاران فکری یت انسانی معاشرس اندر مرد و خواتین اخس ست رلن شان بہ شان پکن آزادان اختلاط گھ سہ انسانی معاشرہ گھ بگاڑس اندر مبتلا یت پہ زون تہ آفتاب اگر پن محور مز درو یہ کائنات نظام گھ بگاڑس اندر مبتلا انسانی معاشر اندر اگر مرد تو خاتون پنہ دائرہ مز درو سہ انسانی معاشر گھ فسادس اندر مبتلا رب فرما الم نجعل الارض مہادا والجبال اوتادا وخلقناکم ازواجا کیا مے توگ نا یہ زمین تہند خاطر فرج بناو مے توگ نا یمن پہاڑن زمین خاطر نیک بناونی اور مے بنایو نا تو جوڑ جوڑ یہ جوڑ جوڑ کیا بنو ات مز تہد خاطر دعوت و نصیحت یم سہد آخرت عقید مضبوط گھیا کت پہ نصیحت سو کت پہ دعوت تمہ سراحت یہ آئند درس اندر ان شاء اللہ رب دین اس حق پر توفیق حق بوزن توفیق حق پر دین عمل کر توفیق کیسا رت پو سہ دین عمل مز توفیق یہ وننس اندر بوزنس اندر غلط کو تک کرن در بزر رب کائنات ربنا تقبل منا انك انت السميع العليم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى اله وصحبه